90,000 روپے تہاکوں پٹھا لڳ ویسی۔ ٹھیک ہے بھائی جان، بریڈر توں علاوہ اے ترائے داݨے تہاکوں 90-90 ہزار روپے پٹھا لڳ ویسی۔ اگر کلا کلا۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیہ دا غریب تے میں تہاݙا دوست حاجی محمد۔ اڄ جی 9 تاریخ ہے، 9 تاریخ 9واں مہینہ 2025۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میری چھوٹی جی ریکویسٹ ہے، میرے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل دا بٹن وی دبا ݙیو۔ اگر فیس بک تے ݙیہدے پئے تے میرے پیج کوں فالو کرے چو، نال لائک we کر ݙیسو تے نال شیئر وی کر ݙیسو، تہاݙی مہربانی ہوسی۔ سب توں پہلے کال نمبر میرا لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 658 9716۔ لوکیشن جیڑھی ہے میری ضلع لیہ ہے۔ ٹھیک ہے، اللہ خیر کرے، ویڈیو پئے شروع کریندے۔ ٹھیک ہے جی، اے ݙیکھو، اے ٻکریاں ہن میرے اپݨے فارم دیاں۔ اے ٻکری ݙوجھا وارا ہے وے، ماشاءاللہ تیار ہوئے، تیار ہوندی پئی ہے۔ اے ایندے گھڑی شڑی ݙیکھو حوانے دے، ٹھیک ہے، ماشاءاللہ بالکل تیار ہے۔ ہفتہ 15 دناں تے انشاءاللہ اے ٻچہ ݙے ݙیسی۔ ایندی قیمت ہے صرف لکھ روپیہ۔ کتنی؟ 1 لکھ روپیہ۔ ایندا سکرین شاٹ مریسو تے انشاءاللہ سودا تھی ویسی۔ ٹھیک ہے جی، بھئی اے ٻکری اے، ٹھیک ہے، اے ٻکری اے، اے تریجھا وارا ہے۔ پھیر بھائی حسن، پھیر بھائی، ماشاءاللہ اے تریجھا وارا ہے وے۔ اے ݙیہدے پئے وے ایندا حوانہ، ٹھیک ہے، اے 4.5 ماہ دی ڳبھݨ ہے وے، ایندی قیمت ہی 1 لکھ روپیہ ہے وے۔ ایندی سکرین شاٹ مریسو، انشاءاللہ سودا تھی ویسی۔ بھئی پکڑا چٹی، ٹھیک ہے، ایندی سکرین شاٹ مریسو، انشاءاللہ سودا تھی ویسی۔ ایندی قیمت صرف 1 لکھ روپیہ ہے، ٹھیک ہے۔ بھئی اے سفید، اے ݙوجھا وارا ہی وے، ٹھیک ہے، ݙوجھا وارا ہی وے۔ اے 3، 3.25 مہینہ دی ڳبھݨ ہی وے، ٹھیک ہے، وارا اے ݙوجھا ہی وے، ٹھیک ہے۔ اے ݙیکھ گھنو حوانہ، ٹھیک ہے، پہلے ݙودھ ہے لیکن ہݨ ݙودھ ایندا بالکل ݙودھ خشک ہو ڳئے، ٹھیک ہے۔ ایندی قیمت ہے صرف صرف 90,000 روپے۔ اے وارا ݙوجھا ہی وے، 90,000 روپے ہی وے، 3، 3.25 ماہ دی ڳبھݨ ہی وے، ایندا سکرین شاٹ مریسو، انشاءاللہ سودا تھی ویسی، ٹھیک ہے۔ اے ہے بریڈر ݙوندا، ݙوندا بریڈر ہی وے، ایندی قیمت 1.5 لکھ روپے ہے، ٹھیک ہے۔ ایندے سکرین شاٹ مریسو تے انشاءاللہ سودا تھی ویسی۔ اے بربانی ٻکری ہی وے، ٹھیک ہے۔ اے وی تیار ہے ماشاءاللہ، پراں کر۔ اے وی ماشاءاللہ تیار ہی وے، اے ݙیکھ گھنو۔ ایندی گھڑی شڑی بݨدی پئی اے، ماشاءاللہ۔ ٻہوں اچھی ٻکری ہے، وزن آلی، ویٹ آلی، ݙیکھ گھنو۔ ایندی قیمت ہی 90,000 روپے، انشاءاللہ سکرین شاٹ مریسو سودا تھی ویسی۔ ٹھیک ہے جی، اللہ خیر کرے، 90,000 روپے۔ ٹھیک ہے جی، اے ݙیکھ گھنو۔ ٻیا ہے اے ٻکری، اے بیتل، رتی بیتل، ٹھیک ہے۔ اے تلے مکھی چینا ٻکرا ہی وے، ٹھیک ہے۔ ایندی قیمت 1.5 لکھ روپے تھی ویسی، ٹھیک ہے جی۔ انشاءاللہ سودا تھی ویسی، ایندی 1.5 لکھ روپے، تلے نر ہے، ٹھیک ہے۔ اگر تساں اے ترائے ٻکریاں کٹھے گھن گھنسو، ترائے ٻکریاں کٹھے گھن گھنسو تاں 90,000 روپے پٹھا لڳ ویسی۔ ایندے 90,000 ہوسی، اوندے 90,000 ہوسی، اوندے 90,000 ہوسی۔ اگر تساں آہدے وے اساں ہک ٻکری گھنݨی ہے، انہاں چوں جیڑھی چݨ گھنسو، لکھ روپیہ ٻکری دا ہی وے، 1 لکھ روپیہ۔ او دا اونویں 90,000 راہسی، ٹھیک ہے۔ ایندی قیمت ویسے 90,000 راہسی، ایندی قیمت ہی لکھ ہوسی، ایندی قیمت ہی لکھ روپے ہوسی۔ اگر اے ترائے داݨے تساں کٹھے گھن گھنسو، ٹھیک ہے، لائن وار، اے ترائے داݨے کٹھے گھن گھنسو، ایندے ہی 90,000 ہوسی، ایندے ہی 90,000 ہوسی، اوندے ہی 90,000 ہوسی چٹی دا، ٹھیک ہے جی۔ 90,000 روپے تہاکوں پٹھا لڳ ویسی، ٹھیک ہے بھائی جان۔ بریڈر توں علاوہ اے ترائے داݨے تہاکوں 90-90 ہزار روپے پٹھا لڳ ویسی۔ اگر کلا کلا گھنسو تاں ایندی قیمت لکھ روپے وے، ایندی لکھ روپے وے، ایندی 90,000 روپے وے، ٹھیک ہے۔ ایں بربانی دی وی 90,000 روپے وے۔ اے مکھی چینا نر تے اے ٻکری، ایندی 1.5 لکھ روپے قیمت ہی وے، ٹھیک ہے جی۔ اے ٻکرا ہے، ایندی قیمت ہی 1.5 لکھ روپے وے، ݙوندا ہی وے، ٹھیک ہے۔ اگر اے ٻکرا نال گھنسو تے انشاءاللہ ولا ہی انہاں دا 90-90 ہزار روپیہ لڳسی۔ ایندی موقع دے اتے پیار محبت کر کے تہاݙے نال انشاءاللہ سودا تھی ویسی چار نڳاں دا، ٹھیک ہے جی۔ ایندا 90,000، ایندے 90,000، اوندے 90,000، اے ترائے نگ تہاکوں 90-90 ہزار روپے دے ملسن کٹھے۔ اگر ہک ٻکری کوئی گھنݨ والا ہوسی تاں لکھ روپیہ، لکھ روپیہ، 90,000، ٹھیک ہے۔ اللہ خیر کرے۔ وت میرا کال نمبر لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 658 9716۔ لوکیشن جیڑھی ہے میری ضلع لیہ ہے وے۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ پاکستان زندہ باد۔